طالب بفلان جامعة عراقية من الموصل، سني، حب فتاة بنفس الجامعة لكن في غير كلية. الموضوع شنو كان؟ كان انه هذا الطالب بعد ما يعرف يتصرف، دز الاساتذة حتى يخطبوها، ما قبلت، رفضت. دز زملائها الطلاب والطلبه، قالت لهم انا من الكاظمية وانا شيعيه، لكن الموضوع ما بيه انه بكل الاحوال كانت رافضه. التقى بيها باخر يوم بالجامعة. اخر يوم بالجامعة. تريد تبدي حفلات التخرج بال final، وهم كان رمضان. فمن التقى بها حاولت انه اجسد الموضوع، لان الولد من سولف لي كان كلامه اكبر من انه يتوصف. فهنا يسولف الولد: منين ابدي؟ هواي، بس امنيتي نتخرج سوية. شفتش من بعيد وسولفت بيك وبدت وياك قصتي الجامعية، قلبي يريد يوقف، مرتبك حيل، سكتت خطوتي ونشفت الرية، اختصارا للتلكؤ والحكي هواي، تتفضلين وتقبلين بي؟ ابتسمت لما صاروا ضحكة جناح، وقبل لا اطير شو صفنت علي، رفضت. انا باهت، قالت ارجوك، اهلك بعيدين وطبعك بعيد وحلقتك مستحيل تمر هديه. الله. اريد اقنعها، قالت سدهن البوب. ليش سدهن البوب؟ انا اللي عندي قلته وهاي هاي. قالت انا من الكاظمية، شيعيه. دمعتي تحب الحسين، شو معرفك بدينه وبالقضيه؟ قلت ايش قد قريبه؟ وقالت شلون؟ قلت ايش وقت ما مطر عاشور يلبسون اسود. الله. نزلت دمعه منها، دمعه منها استاذ اثير، تاثرت، نزلت دمعه منها وقلت ارجوك، الحلو بالعشق ما في طائفة. الله الله. انا تخيلك وافقتي والناس تطشلنا الهلاهل واهلي، ان يشلش من الموصل منارات، وامر سامر جيبا علق وندور، ومن نبارنا شيوخ وحمية، واجيب لك ملوحه وغيره واخلاق من البصرة تفصل الكرم للضيف لعزوبيه اهل الناصريه. الله. واجيب لك واجيب الملح من بيوت ميسان واقول لهم بيتي ملح امارشي. ومن ديال نسمه وشجره واحلام، وشمال الوطن، شمال الوطن من يبغت هديه. الله. اريد بمشيتي يهنيني شعلان، عزيز الطبع، طبع جنك سماوية، ما بالغت واهلك حيل يسوون، مشي من الفجر للمغربيه، يا بنت الهلل تتحفل الضيف، سماغ سوالفك للديوانيه، من واسط اجي محمل تقاليد، وباقة حب تحلل مزهريه، واجيب لك قلادة مرصعه اثار، يلي بعينك حضارة وسما وتاريخ، انت السومرية البابليه. الله. صعبة يلوق لك، يلوق لك بس داخلك ماي، أميرة من التواضع للمعاناة، مثل كركوك أشوفك عراقية، هناك بكربلاء تانينا الحسين. ادخل حضرته ويدش بديه، ونطلع سوا ويتلقانا عباس وحلفة زين يخليك. الله الله. ونرجع للنجف ونزور ابو حسين، واحس يبتسم من يلقاك، واحس يقول بطل العنصرية. الله. هاي التفرقة تجيب الاذية، انتو اهل العراق ترابكم حار، اللي يجمعكم الدم مو شيء.